الائي نڀاڳو ڪاڏي هليو ويو، جاڏي وڃي ٿو خطر به گم ٿو ٿي وڃي، گم ٿو ٿي وڃي، الائي ڪاڏي هليو ويو، هتي مان انتظار ڪيان، هي مستري ڪلاڪ منهنجو وڃائي ڇڏيو، گاڏي کوليو اٿئي، الائي ڪاڏي گم ٿو ٿي وڃي، هتي بک ۾ آنڊرا سڪي ٿا وڃن. اڙي ساجد ڪاڏي وئين ڇورا؟ هيڏي جي سيٺ جي سيٺ. هيڏي ڳالهه ٻڌ، بک ۾ آنڊرا ٿا وسامن، هي سامهون دڪان ٿي، هن تي وڃي ڪري هڪڙو بسڪوٽن جو ڊٻو وٺي آ. پيسا پيسا جو ته وڃي وٺان. اڙي پيسا ڀڳا ٿا وڃن ڇا، اڳ ۾ ڪڏهن ڪنهن کي پيسا ڏنا آهن؟ تون وڃ منهنجي لاء چويس وڃ. السلام عليڪم. وعليڪم سلام ڀائو ڇا حال آ. ادا اهو گالا بسڪٽ دٻو ته ڏي سيٺ بيٺو آهي گاڏي کولرائي اٿئي بک لڳي اٿس بابا ڇا ڪيون سيٺ ماڻهو آ نه. اڇا ابا گلڻ ڀاء. ابا ابا. گالا ڏي هيڏانهن ڏهين وارو. گالا. آهي پيو ٿي همت ڪر شاپر وٺ هي. ها سيٺ بلڪل هيڏي ڏي بابا. همت ڪر همت ڪر. 110 رپيا ڏي ڀائو هول سيل ريٽ آ. سيٺ بيٺو آهي هيٺ گاڏي کولرائي اٿئي. ها وٺي ٿو ڏيانو حاضر. پئسا پئسا. بابا سيٺ بيٺو آهي هيٺ سامهون هيو. بيٺو آ گلو. ها بيٺو ته اٿس اهو ان ڪسان. وڃيس وڃيس. بک لڳي اٿس يار مان ته همت ڪر همت ڪر 110 رپيا وٺي چيس. سيٺ ڏي ئي نه پيو ڀاء زوري ورتو آهيان چيو مان سامهون سيٺ بيٺو آ. اڙي هن جو مٿو خراب ٿيو آ جو مون کي نه ٿو ڏي. خبر نه اٿس ته مان ڪير آن. بس چئي پيو ڪاٿي بيٺو آ چيو مان هيٺ بيٺو آ بابا. چريو مغز جو. بسڪوٽ چڱا اٿس؟ ها صحيح اٿس بابا دٻو کوليو اٿس. هي پڪڙيس. جي بابا. خبر ته پوي نه بسڪوٽ چڱو آهي خراب آ ائين نه جو کايون پيٽ ويٽ ۾ سور پوي ته پوء صحيح ڳالهه آ ها بابا چيڪ ڪيون ايڪسپائري ڊيٽ به ڏسان ٿو مان هيڏي اڃا صحيح لڳو پيو آ بابا اوڪي آ. هي بسڪوٽ چڱو آ خبر ته پوي بسڪوٽ چڱو آ. بسڪوٽ ڏاڍو ڀلو آ پر مولا ته ڄڻ پئسو بيسو سڀ آ ڪجهه به ڪونهي ڪو هاڻي صبر ڪر. بي بي کوليو توکي کائڻو آ؟ ها بابا. هي وٺ بابو هن ۾ پيٽ سڀ. جلدي ڪريس جلدي ڪريس. ڇا ڪيو جو يار. هي تون پڪڙي بيهه هتي. مان هاڻي وڃي چوانس ٿو مار خدا جو پوي توکي هن جا پئسا به گهرين ٿو هي ته خالي ڊٻو موڪليو ٿي. بس تون ڇٽل آ هاڻي. الائي ڪهڙو دڪاندار. ههڙي ڳالهه ته ٻڌ ري ڳالهه ته ٻڌ دڪاندار چور آ تون. خير ته آهي ڀائو. خير ته آهي، هي تون مون کي پئسن ۾ ٿو ڏين، بار بار تون منهنجي بيعزتي ٿو ڪرين، بابا وڏيري کي چئو، سائين کي چئو، ڀوتار کي چئو ته پئسا ڏي، مان تنهنجا پئسا کڻي ٿو وڃان، مان پئسا کائي ٿو وڃان، هي پهريون ته تون هن ۾ ڏس ته سهي نه هي خالي دٻو ڏنو نه ٿي. بابا ائين ٿي نه ٿو سگهي، خالي ڪيئن آهي، ڀريل آ، اڙي گلو بابا چيڪ ته ڪرائي دٻا، ڪمپني جو مال آ. هن ۾ به لڳي ٿو تون پٿر بٿر وڌو آ، ٻارن کي ڦرين ٿو. چاڪليٽ آهن، پٿر ڪيئن آهن، چيڪ ڪرائي. هن ۾ ته مرچ پيل آهن، هي ٻار ڪيئن کائي سگهندو. هيڏي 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 ڳالهه ڳالهه ڇا ڇا مسئلو آ؟ هي خالي ڏنئيس ڇا؟ ڪهڙو مسئلو آ ٻڌاء نه ڇا ڳالهه آ؟ هي جو ٿان مان کي پيسن ۾ ڊٻو جو ته آهي گهڻي ڊٻو ته آهي ڇاهيس. هي ڊٻو ته آهي پر هن جا پيسا ڇا جا جا؟ هي خالي ڊٻي جا پيسا جا جا هن ۾ بسڪوٽ ڪٿي آهن؟ او مٿي جا سور هيڏي هيڏي ڏس هي ڇاهي ڀريل آ پيڪ آ. پوء پيڪ آ ته تون مون کي به ته پيڪ ڏي نه هي کليل ڇو ڏنو ٿي؟ هو تنهنجي ڇوڪري کي اسان پيڪ ڏنو آ هيء بند لڳو پيو آ مٿي جا سور. هن کي تان خالي پيڪ ڪري ٿيلهي ويلهي ويڙهي کري ڏيو ٿا ماڻهن کي ڦريو ٿا. يار هاڻي اسان جو ٽائيم ضايع نه ڪر ٻيو گراهڪ به آ ان کي پنهنجو سودو ڏيڻو آ تون پئسا ڏي مهرباني ڪري. پئسا جڏهن هڪڙو دفعو ڏنا آهن ڙي ڇا مغز ڇو خراب ڪري ڇڏيو. الله اڪبر يار تنگ نه ڪر پئسا ڏي. پئسا ٻئسا ڏنا آهن هڪڙو دفعو ڏنا آهن پئسا تون مون کي ڀريل مال ڏي ته پئسا ڏيان نه ڇا جا پئسا ڏيان. پئسا ڏي چڱو نه ٿيندوئي چوانء ٿو پئسا ڏي هتي. هلڻ جو ڪر هلڻ جو ڪر. هلڻ جو ڪاڏي هلندي پئسا ڏي هتي. ناهن پئسا. هيڏي. پري ٿي چوان. اڙي هيڏي اچ. مان چوان ٿو توکي گم ڪرائي ڇڏندم. اڙي چڱو گم ڪرائيندو تون. هيڏي پئسا. اڙي هيڏي. اوئي اوئي هيڏي. نڀاڳ. سڃ تي سيٽ تن سڄو ڏينهن هروڀرو حرام کائي چئي پئسا ڏيانء خالي ڊٻو آ. اڙي ساجد ڪاڏي وئين؟ جي سيٺ مان تو ڳالهه ٻڌ. جي وا. مزو اچي ويو ڏاڍو. ڇا ٿيو ڇا خبر ڪرايو پئجي ڀلا؟ چيومانس ڀيڻا مار خدا جو پوي خالي ڊٻو مان ڏي موڪليو ٿي. اڇا. مان به پئسن کان آڱوٺو ڏنومانس. هاڻي ڳالهه ٻڌ هي مال ٿي ويو گنج سمجهه صبح سان انشاء الله چانهه سان کائينداسين هاڻي پاپا پاپا نه کائينداسين ٻه ٽي ڏينهن هلندا ٻه ٽي ڏينهن هلندا صحيح ڳالهه آهي بلڪل جي هاڻي گاڏي ٺهي وڃي جي ها ها گاڏي کي کڻي سڌو اوطاق تي اچ مان هلڻ جي ٿو ڪيان ائين نه جو وري خبر پئجي وڃي ڪو ڏسي بسي نه وٺي صحيح ڳالهه آهي بس تان هلو مان گاڏي ڪرائي ٿو اچان صحيح آهي.